السلام علیکم دوستو، کیویں حال ہے؟ میں تہاݙا محمد جمیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل کھوکھر ولاگ 7۔ تاں امید کرݨ سارے بھرا ٹھیک ٹھاک۔ ککڑ خانہ تھوڑا جیہا وزٹ ݙکھینے، ٹائم مل ڳئے کم دے دوران، لباس سارے ایوں جو بݨا کھڑے۔ تاں ݙکھینے تاں ککڑ خانہ دا وزٹ، سارے چینل سبسکرائب۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ حال بھرا ہوئے، کیا کریندے پئے وے؟ واہ جی، کیا لک ہے یار بھائی دی، ماشاءاللہ۔ چیک کریں ویور، ماشاءاللہ۔ ݙیکھ جوان کوں ݙیکھ، باخری ڈھولا ہے۔ واہ، اے کیڑھی شے ہو؟ اے میں شیرے۔ شیرے۔ اچھا، سامݨے جیڑھا کڑاہی چ او کیڑھی شے ہو؟ او گھیو ہے۔ اچھا، او گھیو ہے۔ اے ٹھوکرے وس وچ کیوں بھریندے پئے بٹھیاں دے؟ سکدے پئے۔ سکدے پئے۔ واہ، کیا بات ہے صاحب۔ یار، بٹھیاں والا علاقہ ہے۔ دوستو، چیک کرو نا، اے مال لڳا پیا سارا سویرے واسطے۔ ماشاءاللہ، اے گلاب جامن تیار تھی، اس نے توشہ تیار تھیا پیا۔ ماشاءاللہ۔ توشہ شیشہ چیک کرو۔ اے سارا مݙی جو ہے نا، تیار تھی پئی۔ برفی والی مشین کھڑی تھی۔ سارا کھلارا جو برتن وغیرہ پئے نا، تیار تھئے پئے۔ تے بس دوستو، سارے مال دی پکائی شروع ہے، ماشاءاللہ، چیک کریں۔ واہ جی واہ، کیا انداز ہے یار استاد دا مال دے پکݨ دا۔ ݙیکھو، چیک کریں، ماشاءاللہ۔ اے ݙوجھے والا تیار تھیندا پیا بھائی، تھوڑا ٹائم اندر بٹھی تے، تے اے تیار ہے، پکا پکا کے رکھیا ہے بس۔ مال پکدا کھڑا نال نال۔ او تو چاہ پی لے۔ استاد تاں کڈھ کے والا ݙوجھا بھریندا پیا کچا۔ پیلے کڈھ کے کچا والا شروع کیتی پئی ہے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے گھیلی ودا نکا ݙیکھیں۔ کڈھݨ کھڑن مال او سامݨے والے کمرے چوں، ہاں، بالکل سامݨے مال نظر آندا کھڑا، اتوں چا چاݨدے کھڑن، بٹھی تے ݙیندے کھڑن، کچا مال پکا کے۔ ہݨ اے بٹھی تیار ہے تاں استاد ݙسدا پیا ہے۔ ہݨ اے استاد شروع کر کے ݙیواں، بھرے ہݨ شروع کر کے چیک کریں ایک بار۔ ہݨ ایندی واری، پہلے پک کے مال نکسی، ہݨ کچا بھرا ہے، ایں پک کے نکلدا پیا، چیک کریں۔ یار لڳے کھڑے مساج ہکے۔ ایک بار چیک کرے گجریلے کوں، ماشاءاللہ۔ استاد نے گجریلا تیار ہے۔ بالکل کیڑھی شے بݨسی استاد؟ رس ملائی، واہ جی، کیا بات ہے۔ تاں اڄ تھوڑا سا کم وچ بزی ہاں نا سر، حالات ایہو جیہے ہن کہ اپرین وغیرہ قمیض لاہ کے آپ ہوندے نا، تاں ایں واسطے صرف اپݨا فیس نہ ݙکھیندے پئے، کم دے درمیان ایویں حساب سارا ہوندا نا۔ تاں واسطے اساں اپݨا اڄ تکوں پچھلا جیڑھا حساب کتاب ہے، او ݙکھیندے پئے۔ تاں سارا مال ماشاءاللہ تیار تھیا پیا سارا اتھاں اندر۔ چیک کریں ویور، وی آئی پی قسم دے گلاب جامن، گلاب جامن ݙیکھو، اور رس گلہ وغیرہ پئے تھے، برفی وغیرہ، ماشاءاللہ۔ اے سونی حلوہ ہے، ماشاءاللہ، ڈیرے دا حلوہ تاں مشہور ہے۔ چیک کریں ویور، کھاندے تاں کھوینے، وی آئی پی قسم دا۔ ماشاءاللہ، داݨے دار حلوہ۔ اے گھیو بغیر والا کھیر والا حلوہ ہے، ماشاءاللہ۔ چیک کریں یار۔ تہاکوں ݙکھینے بسکٹاں۔ استاد نے بسکٹاں ٹرے لاندے پئے، ماشاءاللہ، چیک کر۔ موسم بڑا وی آئی پی قسم دا، جھڑی دا پروگرام لڳا پیا یار، چیک کریں۔ اللہ پاک بارش ݙے یار۔ سارا اپݨا جیڑھا حال ہے نا بریڈ والا، ایں سائیڈ پہ تے جیڑھا بسکٹاں والا اتے سارا اے سمݨ دی رہائش، سارے اپݨے کمرے، سارے اپݨا سٹاف شفٹاں دے مکمل۔ اے سامݨے والا بسکٹاں دی، اے سارا کمرہ ہے ماشاءاللہ۔ اے ݙوجھا جیڑھا کھڑا ہے تے مٹھائی والا دا، ٹھیک ہے۔ اے سارے پاسے ایں علاقے دا کچن ہے مامے لانگری دا، کچن جیکوں آہدن ماما لانگری نا سارا۔ اتھاں روٹی وغیرہ اے شے ہوندی، کچن ہے سارے، جیڑھا پورا سٹاف مزدوراں بھراواں اتھاں جیڑھے پیڑے میڑے سارے استعمال کریندے۔ اے سارے مامے لانگری۔ ماشاءاللہ، اے ساݙا اتوں دا منظر ہے۔ نکا بھرا کپڑے دھوندا ٻیٹھے۔ حال نکا بھرا؟ کیویں حال ہے؟ چکر نہ پیے؟ کپڑے دھو رہے ہیں بھیا۔ ایویں نا۔ بس کم ہی تھوڑا ٹائم ملدا نا، کپڑیاں واسطے کڈھ چھوڑے نے۔ ہݨ کپڑے غریب دھوݨے ٻیٹھے اپݨا۔ اے اتھاں ساݙا سولر لڳا ہے، ویور چیک کریں۔ ایں سائیڈ تے واش روم تھی ویندے، ایں سائیڈ مٹھے والا کمرہ تھی ویندے۔ اس پچھلی سائیڈ تے۔ اچھا دوستو، تہاکوں کارخانہ دا پورا وزٹ وت کروا چھوڑیا اڄ، اڄ والی جیڑھی وار دا ہئی۔ تاں ہݨ اساں اس ویڈیو دا کرݨے پئے اینڈ، کیونکہ جیڑھا ساݙے اپݨی ڈیوٹی the time تھی ڳیا پورا، تے اساں اپݨی ڈیوٹی ݙیوݨی ہے نا۔ تاں ساݙے ویڈیو کوں لازماً لائک شیئر کیتا کرو، ساݙے چینل کوں سبسکرائب جنہاں بھراواں نہیں کیتا لازماً کریں، تہاکوں وی آئی پی ویڈیو بݨا ݙیسوں تے ݙکھائے انشاءاللہ مزے کرائے۔ تاں ساݙے نال ساتھ جڑی رہے، انشاءاللہ ساݙی سپورٹ کرو، ساݙے سپورٹ نال نا اساں اڳوں تے تھی ونڄے۔ تے ملدے ہیں نیکسٹ ولاگ میں، تب تک کے لیے اللہ۔